السلام علیکم دوستاں، من حفیظ حسین، شما چارگا جی ایچ دشتی یوٹیوب چینل ءَ۔ مرچی من بلیک ایڈم ءِ لہتیں مسٹیکاں کشگاں۔ بلیک ایڈم انگلش فلمے، باز جوانیں وشیں فلمے او بایدیں شما بچارتے۔ مرچی ما لہتیں غلطی کشاں، شیئر کنگایاں شمے دیما او دگہ غلطی بھی کشاں، ما دیمی رندا شیئر کناں۔ مرچی ما وتی ویڈیو کنیں سٹارٹ۔ تو زانے گونڈو تچان منگا پیداکیں، وجہ یے پیداکیں، بلے تو گنتر ایشی صاف کن ریک نے کہ بیا گونڈل ایشی بر خزانہ۔ گونڈل ءِ سیڑھی ءِ جھلی نیمگا ہچ پولیس نیستیں، پدا دیما بچارے چی بی۔ ادا واجہ یکے سکنا ڈائریکٹ بو سیڑھی ءَ سکاں برزا شو۔ عجیبیں بھئی۔ ادا سپت شیں کشا کپگاں جھلا روگاں یا سپت آئیں پشتا ایریں۔ بریں چی بی؟ کیر کشے سپت بلکہ بناکا دومی سپتا یک و دو سنگ مانا۔ ایشی دنیا ءِ سنگ مان بو، ایشی ڈائریکٹ آئی سرگا ایشی تو جت بھئی، عجیبیں دا۔ ادا گونڈل پاد کاگائیں ساہگے پشتی نیمگائیں۔ گورے گوما بچارتی ساہگے پشتی نیمگائیں۔ ادا ساہگ دیمی نیمگا آتک۔ ادا پدا ساہگ پشتی نیمگا شو۔ تو جنک ءَ پجہ نیارے، جنک ترا پجہ نیاری، تو گوشگائے اپنے بھائی کو الوداع کہہ دو۔ یہاں غلط ہوا، یہاں بہت غلط ہوا۔ ایشانی ہمراہ چہ بلاہیں برزیں کوہ ءِ ٹلا چہ کپتا و زمین ءِ سرا، اے ڈل ءِ سرا، ایشی سرگ بھی چو نہ ترکتا، یک پٹی ہون بھی چہ جسم ءَ چہ ڈنی اتکا۔ اے راکٹ دیم پہ گاڑی ءِ نیمگا روگا ایں۔ گورے گوما بچارتے اشیں گاڑی ءِ بالکل کرا اشیں جام بوگا ایں۔ آ راکٹ گاڑی ہمشی کرا اتک، پدا کینسل بو۔ پشتکائی شو یا کہ دیمکائی، اللہ بزاں باریں۔ مجھے لگتا ہے کہ اس جانور کو پکڑ کے پنجرے میں ڈال دینا چاہیے، اس سے پہلے کہ اور کسی کو نقصان ہو۔ Oh, and good morning to you too. Morning good ہوگی تمہاری۔ وہ 5000 سال سے سو رہا تھا۔ شروع شروع میں کچھ سمجھ ہی نہیں پائے گا۔ جیسے جیسے وہ آج کی دنیا کو سمجھے گا، اسے روکنا مشکل ہو جائے گا۔ دنیا ءِ بچارینوکیں ٹیم گوشگا ایں کہ ایشی ءَ 5000 سالیں وپتہ قبر ءِ توکا۔ تو زانے کہ 5000 سالیں ایشی واقف، ایشی بارہ کہ اے قبر ءِ توکا وپتہ۔ تو تاج ءِ بارہ چون سرپد نہ ئے؟ تاج اے کوہ ءِ توکا کہ دستا بکپی، آئی دنیا ءِ سرا راج کن، دنیا ءِ جندا ختم کن۔ اے تاجا کشے اے کوہ ءَ چہ برے وتی کرا اے کنے، قصہ خلاص۔